تنگیمیز 4-6-دیر. 4 ایلدیر ده بونون اوستونده بیز زحمت چکمیشیک. اوستالیغین اوستا ائله‌ییب. رنگی، خطله‌مه‌سی بیر الدن چیخیب بونون. تی‌بوتو ایله ایلمه سالما دا بیر الدن چیخیب. غیر از بونلار آیری آدام توخونماییب. و بونون رنگی نقشه‌سی ایله چتوشدو. بوندان دا یئره بیر دنه دوشوب. بو ایکینجی فرشدیر کی، یوخدور بوندان تا بو حال توخونا. و آلتی دنه بونون اصلی رنگی واردی. زیتونودور، بئجیدیر، کریمدیر، آغدیر، افسری بو بیر رنگ دئییر. و 12 دنه ده، 15 دنه ده بو نارین گوللردن ایشلتمیشیک. بو ریز گوللرده کی، بونلاردیلار. بویو بونون اندازه‌سی تقریباً بئش نقشه قالیب فرش چیخا. بویلاریمیزین اندازه‌سی 30-لاردیر. متره ده 1000 ایلمکدیر. 4000 ایلمکدیر، متره 1000 ایلمک. 3 آی دا قالیر ایشیمیز. تقریباً ائله 3 آی همین، 3 آیا چیخار فرش. بیر آخیر دا خطیمیز بو یانا. نه دادلیدیر سنین عشقین کی، مندن گؤیلومو آلدی. نه دادلیدیر سنین عشقین کی، مندن گؤیلومو